سلام درود راہبات، میں مہمان مرضی عبد الرشید لال محمد، چزام راؤ بازارہ اور مروان مندی اور اصغر عمر مادارت کی توم پاچے بھیگا ٹیبا، یعنی تقریباً دو بجے ٹیبا عبداللہ جان پارٹی شتان ہوتی لوگا اور پدامان عبد الرشید، معیز ملنگ، عبد الخالق اور مالک، ڈاکٹر پارٹی زامرانی درو میجا کبوتیں ات کی من لوگا اور عبد الرشید اور واجہ مروان مندیہ نماز وانت خوشی منی یوٹیوب چینل اللہ دھیما ببر اور پدا ماں شانی سبار کے تیاری کو انچو ماں خرچہ کو تگا اور ماں کام کے ہمیں سروپ موزانی شانی پوٹوے ہو گئے عجیب جانور ہے، کاتا رہتا ہے، اے ٹی ایم اصغر جانا اچھو خوش گاؤں اصغر جان پلچے اور روکے نہیں بلے پدا ہم من دوست دیئے گا بکوس واجہ عبدالرشید میں یعنی واجہ ہی کماشی اور میں یعنی کول بلوچن کا بھلوک پیروک برات گوہا رہا اور باقی وجہ مائی مثالے آپ ماں کو یک جاگے یک پیالے یا دومی پیالہ پیپسی زمانہ مامی آپ ہمارے تو کا کتن تو ماں کو لاٹ تم چلا دیکھ بڑے تامے کتے پتہ میں نشتے پہلے میں یوٹیوب ہے ٹک ٹاک بارہ گپ جا واجہ عبد الرشید میں چارا میں گپ پانچے بور بے گائیں اننا مجھے سک مزان شوئے گپ واشاں پھر میں سمجھا نیان پتہ آسے بلوچا مارا وارے چائے شیر چائے پتہ ماں دھرات گئیں اوہ یہ گاڑیا بگندے پورا گاڑی چوک کے ہمیش قیمت 28 لاکھ کے کیا پرچے کاغذاتی گاڑی ہے اور یہ تو دازن مشین اور سخت گرما اوہ توبہ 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 پدا وجہ ماں آت کے تومپ شریفا یہ شاشا تومپ شریف اور یہ سیول اسپتال دیوالا اور ماں آت کے کجا روگان شمی آلا بلو شما بات گندے اور مرگانی کوکو شانتول واجہ صادق مراد لوگا اور سنجر جانا مارا دا بھائی گلابی شربت اور ماں دیوان کت واجہ عبد الرشید و صادق مراد صاحبہ پدا ماں واجہ ڈسکس کو یک پلمی بارا اللہ تی چیز تھا واجہ دا تھا اور پدا ماں سوار بوتے ہیں آدھیں پا بالی چاش ہوتا زامرہ بازارا اور ماں پدا دیں پا دازنا اور پدا ماں شپات کا نہنگا اوڑے نہنگ نہنگ بھائی نہنگی نہنگے نظارہ گاؤں شمارا پیش دارے ہیں اور ماں ہی گما شپا جاتا گا باقی ماں ہن روچن ہیا پہ دہن اور انچ کا ماں آپ تو کو پترتے ہیں تقریباً منا کونڈا چھ بڑھ زاپا یعنی جاپیت بلے پدا ہم مانو چو بلوچ ٹیپی مردم ہی بلوچ ٹیپی مردم آپا چو زیادہ نگا برانی اور آس میں روکی باقی ماں ہی پارٹی ہمشہ آرتگاں ڈننا ایر کتگاں تو یک یک کشانے نظارہ شمارا پیش دارانی برحال بچارے لائک بکنے شیئر بکنے یہ انچو گھشاں یوٹیوبر اور ٹک ٹاکر ماں پیس رہا بے نگوشتا بلے مرچاں میں ہوں دیل گوشی بگوش گو اور بلک کے ہر وقت آگا شوہ مارا زیادہ ویز دیئے چارے میں چارتا ویڈیو 10,000-5,000 رہاں بلے شوہ نلک کے شوہ کجا چھے تعلق دارے پرچے اسی اچھے ماں زانا منی آڈینس کجے گا منا کجا چھے چار گا منا کجا چھے مہر رس گا ماں چھو گونی پہ ماں کپتے گی نو وکٹری کرنے گی اور پدا ماں مائی مائی گم سے پت کن تو ماں وسر جنا مائی وسر گپ بھی پزولے اور ماں ماں شمار پیش داشت دی وجہ پولے دازن ماں ہیں ربطہ سپائیں اور باقی اسے مائی تیار ہوتا اور شوق شوق اندازیا اور ماں مائی کے ٹیسٹ ٹھیک ہے میں نے کہا رہے مشم میں ویڈیو کنے پیس رہا وہ رازہ دیکھ رہا مدیے ماں وسر وران پہتر ہم سے ویڈیو کنے باقی ہم سے میں پتر پچ بو مائی گے گو بگر بدار ہو دگے میں دن چیچی